الصيام اختياري في الاسلام، اختياري. رمضان، نهضر على رمضان، رمضان صيامه اختياري. Oh Allah the Almighty. مؤسس الدولة الجزائرية الحديثة هو سيدنا الأمير عبد القادر رضي الله تعالى عنه. وعايزين نطمن بقى، الشغل عامل ايه؟ الحشيش تمام؟ تمام، حاجة قوي يا معلم. الفل يا سيدي الناس. الحمد لله. كي نرجعوا الى المنطقة اللي احنا منحدرين منها، لانه هنا قلت لك احنا من سلالة الرسول صلى الله عليه وسلم. نعم، إنها المخدرات. ثم قال ماذا؟ لو كان الرسول عليه الصلاة والسلام حيا لهذا الزمن لا نزلت آية قرآنية على الرسول تقول تدعو المسلمين والمسلمات إلى استعمال المواقع التواصل الاجتماعي. لا لا، مؤمن مؤمن وداخل شغله. لا رأينا في القرآن الكريم يا أيها المسلمون والمسلمات استعملوا الفيسبوك والتويتر واليوتيوب وإلى غيره. ثم قال ماذا؟ وقالوا لي لازم يكون عندك شهادة عليا. وانت يا سي محمد واش؟ وانا عندي شهادة اللي رؤية الرسول صلى الله عليه وسلم شفتها عندي 30 سنة. من نيتك سمعت. ثم قال ماذا؟ منذ بضعة سنين جاءني في المنام أن سيدنا رسول الله جاء ليزور الجزائر في المنام. شبيه هذا السيد؟ فلما رأيته عرفته. دخلنا عليك بالله. ولكن وجدت الناس ماشي عارفينه، هو مربع رجليه وجالس والناس لا يعلمون أنه رسول الله. جيت من أمامه وابتسمت وابتسم إلي وجلست أمامه عليه الصلاة والسلام، فقلت له يا رسول الله واش جيت تدير في الجزائر؟ هكذا بهذا السؤال بالدرجة، يا رسول الله واش جيت تدير في الجزائر؟ واش قال لي؟ والله الذي لا إله إلا هو، قال لي جئت لأنشر القرآن. الله اكبر.